پنهنجي گاڏي هئي ڪوئي سو بس ۾ ڪنڊيڪٽري ڪيان پيو. هيٺيون ڪرايو ڪٽي هاڻي مان پني آڪيل مون ٻه ٽي ماڻهو سواري ڏٺيون مٿي چڙهي ويون آهن. مان چيو مٺو ڪرايو وٺي اچان. مٿي ويم مان چيو هاڻي گهڻي سنگت هئي مان ڪهڙو ٻه پٺاڻ ويٺا آهن جا ٻه پٺاڻ ويٺا رهن. مان چيو لالا ڪرايو نڪالو دا دا کا دا افغانستان دا جنگ مڪان دبائي دا پاڪستان نشتا. مان چيو ڪوتي جا پٽ مان چيو ڇا وڃي مڪان دا ڪڍ ڪرايو. مان ئي گهٽو هوندو هوم پاور هوندو هو. ته هاڻي پاڻ ۾ صلاح ڪريون پيا گڙشا مڙشا. مان چيو ته صلاح ڪندا پيا نيندا مان کي خبر رنبيندا پاڻ ۾ صلاح ڪئي ائين ڪري ڀاڪر ڀري مان کي رنبيو ني رنبيو ني ايڪسپريس گاڏي جيڏيون دانهون ڪران هيٺ گاڏي ڇڪي ويندا آهن مان مٿي ڪٽبو پيو وڃان. سنڌي ۾ چوانس لهو تڏهن به نه لهي اردو ۾ چوانس ته لهو تڏهن به نه لهي. ٻه ٽي ٻوليون ڳولهايون من نه لٿو. مان چيو هاڻي پشتو ڏانهن اينديس ڪونهي. ڪوڙي گڙشا مڙشا ڪري ٻانهن ٻڌانس مان ڪو ٻانهن کي ڏسي رام پوي. مان چيو لالا ترا شاهه زم دا کا زيزا را را قسم دا کا. ائين جو ڪيم ته رام پيو ته لٿو لٿو مان خبر آهي مار جا سست ٿيندا آهن. اٿي ۽ ڀر ڪري ٺونشو ڏنومانس. تاري وارو جيڪو سيني تي چڙهيو ويٺو هو. جيئن ٺونشو پوئتي موٽيو تيئن تارو ڊول ٿيو آيس. ٻئي ڏينهن جو ڦريم ته اهو وڃو تارو ڏسي ڪندو چاچا مان چيو ڪاڍي رڍ جا پٽ پوء ڳڻي وري ڪرايو ڏنائين.